جنت دے قاسم، مملکت محمدیہ دے وزیر اعظم دی بارگاہ اچ ہتھ ٻدھ کے پیا آہداں جو تیݙے ناں دیاں، ایکو نہ ݙیوائے۔ تیݙے ناں دیاں تسبیحاں پڑھ پڑھ کے میں صحن سجائے اتھاں آویں سئیں۔ اڄ میکوں اے بند چھکدا پئے، اڄ چھکدے۔ میں ہمیشہ پڑھدا۔ تیݙے ناں دیاں تسبیحاں پڑھ پڑھ کے اساں صحن سجائے اتھ آویں سئیں۔ اساں چوڳ دے داݨے ویچ کرائیں۔ ہن دیپ جلائے اتھ آویں سئیں۔ اساں چوڳ دے داݨے ویچ کرائیں، تیݙا جشن کرائے۔ داݨے ویچ کرائیں، تیݙا جشن کرائے اتھ آویں سئیں۔ رل مل تیݙے حبداریں اڄ تہاݙا میل لوائے اتھ آویں سئیں۔ تہاݙا نور جے عرش توں فرش اتے اڄ پھیرا پائے اتھ آویں سئیں۔ کیوں میں آکھاں عرشی عرش وانگوں، ساݙے سر تے شام سبھائیں ہن پئے۔ میݙے ویری آکھن ہک ٻئے کوں، بھانویں جتھ وسدن ایندے سئیں ہن پئے۔